وَاسْتَصِيمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا صدق الله العظيم. میں عزت مند و قدر مند و اہل سنت والجماعت سر تعلق لروں کی غیرت مند مشران و کشران و امام معزز علماء کرام نتاسو پا وقت ماشاءاللہ کاری آصف ترابی سے حافظ واصف رحیمی سے بہترین انداز کے خبر نہ کیا کلام پیش کرو حل تب جنت کی بس جانان دوی ماضی دوی اغیو عالم چیتا بیان کول او دی جنت خود احمدون اے بیان کنے ویچا ضرورت سے غوانی آقا پا جنت کے ملوی در ای کوئی ختم کر آواز صدر نایو پلدری پا کرا پاسی دو بی استاد دی پا جنت کے بیوی سیگرٹ بھی ستاوی جنت کی بہم شے ملوی ای پا جنت کے بیوی سیگرٹ بھی آو تین نحام بیمو خو لگاولو تا بی جہنم تا چی زکر پا جنت کے اور نشتا ایو مولا و ایدونا بیانون جہنم کے ماران دی لڑا مان دی لڑا کی دی اور دا بینی زمی دی گروزون دی پکی و بس چیز و چغارائی دی پکی نو ای بودا بابا و چادر پا مٹرو وی اللہ دی آغاو دار کی زوب مو دارے نو ماشاءاللہ گلی سے خمو ندار کن خوشحالی کن جنت نعمتون یقیناً جنت کی ماضی اب چاہت بار بلی وَاَقْسِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا یہ مسلمانان اخبر منز کی اتفاق اتحاد ما قبل سوچو تو عظمت قرآن حوالی سرا تقلیل ترک امیران خلف الامام و دی غیر مکلدین اکم با احناف و باندی فکر حنفی باندی اعتراضات دی اگو دیسی خاکی خاکی مختصر سوالات جوابات دازتا سمخ کی عرض کم خماشاللہ دیمو مہمان خصوصی مفتی ندیم سے محمودی اگر تکیلی بند قوان حدودو کی داخل دا انگریم پی تازو پا مخ کی سپینج باندی جلو افروشی خوزتا دی موضوع نہ ہٹ کر دیمو تازو دی قوان حوالی سرا بلکہ دی کل ملک حوالی سرا دیمو خبر منز کی کم دست و گریبانو بل منز کی بے اتفاقی دا دے غیر و خلق و پمو تاسو بانے تسلط دا دے حوالے سر اما محترم وزیو تو خبر تاسو خدمت کی عرض کن یقیناً دے نصرت خیر و خلق و دے تاسو خلق دے تاسو اتفاق اتحاد دے تاسو جذبہ صحابہ کرامو پا اسلام بانے غیرت دا ما اغیر ریزی بندلے ہوئے سکر سخت سرو انہوں جوانان سرو سر پروانہ کولا روٹی پروانہ کولا جسوہ بے کرام و ناموس سے پارا روئے تو دول اشپائے پر دور پر باندے تیرا قریبا اگر کی بنیادی طور باندے زدے مفتی فرمان سے مولانا ساجد سے انہوں دے در علاقی کم علماء کرام دی یقیناً صدقو حضراتو تپا دوارو فدازونو باندی سلام کن صدق پل آوامی دیسی پل منز کی سر منتفق کرے سپیو آواز باندی کون خلق لبے کری وغا بی روحونو تروزی ما محترمو دیمو تاسو پا کوہات کی دیمو تاسو ملک پاکستان وطن عزیز کی امن رتلو دی پارا بنیادی شے سو دیمو تاسو دی مسلمانان اخبت منز کی اتفاق اتحاد میں دایان سطح دا ملک پاکستان وطن عزیز موجودات ایک سورا غداران حکمرانان دی سورا غداران افساران دی سیائی زم محب دی وطنیم پخپل وطن دی ما سرم قربان دا دی دو دی غداری اندازہ تاسو دی قیامی نا اولدوئی دی دو دی غداری اندازہ تاسو دی مشرف نا اولدوئی دو دی غداری اندازہ تاسو دور و حکمرانانو نا اولدوئی کلری تیرشی دو پا بار ملک پا لندن کے پی اوسی سو پا دوبائی کی اوسی سو پا امریکی کی اوسی کچھے تاخ پل ملک سر محبت پی تاخ پل خاوری سر محبت پی پل خاوری بانی تا سر قربان ورولا جذباوی پا کابت تری تیر کی دونا پس پا اندر خاوری کی اوسی دے اتاہ محبت چشلو در خاوری سر در خاوری سر حقیقی معلو کی محبت دیدہ عوام دا دیدہ بنامہ اکرام دا
ma muhtaramu mulki Pakistan watani aziz de dalaw tane tarikh pa ibada wa rawada wa de to buniyad ulama e kiram hue de mulki Pakistan watani aziz tarana dai alim chura kar de mulki Pakistan watani aziz janda dai alim chura kar de mulki Pakistan watani aziz janda toruna awal Pakistan ke Shakir Ahmad Usmani rahimahullah uchata kali toruna awal de mulki Pakistan watani aziz janda pa maghribi Pakistan ke Zafar Ahmad Usmani rahimahullah uchata kali de mulki Pakistan pa azadai ke de ulama e kiram no noi dastan da de aw khalq qurbaniyani di de awam qurbaniyani di maujooda taim ke chada kum khana azan da hali ma muhtaram badihi khabar da bayan wal zarurat nashta mu ta tu rut da khalq mulk judai kana de to khalq to mulk e pakistan sara mohabbat da mulk azad kare ki mu ta ulama e kiram da qaid e azam e asli manz kira hai allama ashraf ali tanvi rahimahullah khidmat ke hazir shlo imam da zakasan ra ka de pakistan jurawalo ka bare shabir ahmad usmani se Zafar Ahmad Usmani se Shabir Ahmad Usmani agar kas taf chap tafsir Usmani li kare qaid e azam pa khala de ye khabar e ikrar kare ve kache da tuma kasan ma sara neve da yo de ma khema bal de ma gazma ve ma kalam de mulk e pakistan watan e aziz buniyad na sho ke khala no ma muhtaram kalam se musalmanan o khpal manz ki ittefaq ittehad har se ke bo bartari fatha kamyabi ghalaba amad musalmanan bi batil bo har se ke shikast ko maujooda de ki muta so khpal ilaqo ki ugu mu tokri tokri ho batil aghyar rawafiz dora hotali oro ki dimag ki barabaram nahi تپاسا پتینا کی او گرا مسلمانان بیر شے خپل مات کی سرے او بل ولی اتفاق اتحاد نشتا روافیز بربانی غالی دی مفتی فرمان سے مولانا ساجد سے ابد کوہن نور علماء کرام شنواز بھائی مولانا حسین سے ساکارا بیس حضرات وفد لاو تیرا دا تو دی اول سنیے خپل مات کی اتفاق اتحاد پیدا ہوشی بے تو تا برتری حاصلی کی خو بنیادی طور باندې مو اندازا ولا غوالا دا درې شیونه مو تاسو ځان کې پیدا و درې شیونه د سرا سرا دنیاوی تعلیم د سرا سرا دنیاوی تعلیم دویم شیخ بل مت کې اختلافات هر څه خو دی باطل په مقابله کې یو موټه درېم شیخ پیسہ روافیز لگ دی خود یا خود تعلیم دو رزید تا چه دیمات بر لسم کس درخواست نشی نکل نو نکری که بدی تا کس سرنگی در نوزی سیدون او دی او خلق تا بلگی سا کلا پتا با دی مسلط شی نو بیوجه ایدان تو بیر فیرس خیلو که کلا دی سکولون والا نکره نیراه لی او پولیس کی نکره نیراه لی تیرا سیدونا پندر دی روافیز پندر دی مسلمانان الان کی مسلمانان 85% دی ای دو والا 35 کے کم از کم 25 پکاری دلتے کے برابر سرابر سکولونو کی نو کرے نی را ہے انو نو کرے نی دی درے پاکے مسلمانان واخستو شپے دی پاکے روافیز واخستو اوجہ چدا آنکھا خلق پیسان استعمال ہے دی ابو خلق و پل مات کی سرا جوڑن دا دی ابو خلق و تعلیم ہم دا و مو سنین ہر زیر ملے رستن صرف پر ردون و بندی دو بانی خو نکی دی میں پا ملک امان نشتا فلانے غدار دا فلانے غدار دا فلانے غدار دا نوزو تا خو دی ملک خیر خوالی امان خوالو مولا خون تا کوششو که پا خبنام تعلیم کو پا بچیوں تعلیم کو خون اخو اہدو تا دا مسلمانان او رسوئی بے مورا دی ملک حفاظت کی گی کنے کی تا اگر کس پا اہدو باندی را والا سا غا دی تا بچے باندی دی سنناس را کابی لگا
بحرین خلق راشی سکوم اللہ سوک مسلمان تا اللہ پاک دے دے پارا جڑ گڑے چا دا سوک تا انڈیا تا او خیا دا سوک تا امریکی برطانیی تا او خیا اما سوک تا نن مسلمان تا خیدا وجہ چا دا وجہ دا دا چا موخ پل مسلمانان دیندار خلق ابو سیتونو نرستو کیلو نو دا حرین پی دینا خلق دا پا دباندی بیرچی اگو پا مو باندی چا کری میری اگو خواہ فنڈنگ بودی مسلمانانو نبی زد آخد یو بل مثال دیر کم سو مکلا دا زنانو پھر اس خیلو تا کمت مزار کی ساوا دا یفو حقائق زد آسو تا بیانو بے مو گورو چو مو کمی درجی ودن دی باطل کم زیت رسی مزارونا مفتی سیر مفتی ندیم سیر مزارونا لکا منز کی دا روڈ تیر دا فرس کا روڈ نا آگری روافیز دی روڈ نا دے گری مسلمانان دی اگر کم مزارونا دی دیسی کافی ننا گری لانشی آن غزے کی دی مسلمانان وزے کی مزارونا دی روافیز آن غزے نا زور لگئی چا دا مزارونا دی مونی دا زے دی مونی راک نلیشی دا ظلم وزے دی دا کنا دا سفرتی آئی کنا دا ظلم زیتے دا کنا دا حکومت کل کر روافظ و سرا خب کل کر موہ وطول زی جائزائی موہ فدوا خستا وجہ صدا دیا او منز کی انتفاق و بیسان مطرح و دیا او مذہب کی اصل عبادت کا جلال و عیون کی خمینی کری صوب مطرح و نکی ویا کس کافر دا نو مطرح و او عبادت کی سوائی دا وہ خلقوں تے پیش گئی نو اگر وہ چنگی دیا تو حق کے لئے سنا نہ دے یو دی دو خبر منز کی سورہ اختلافات کی آپ بالائتا کی ایخی دی خود مسلمان مقبلے کے دائے روکی ہو شد دی پیسی زور مدیر تاو خیر بل مثال ستا ستا دے کرک دے پیوی دی مندر دے اگر حقیقت دیر تا بیان کر میڈیا استاد سورہ خبر اخبر کری سو مسلمانانو دی انکوانو مندر آئے رنگو تاسو دیرو تاو پتہ نمی چھے دیشتی سے حقیقت سو رہا آئے مونی انکوانو مندر رنگو بے دیمو علاکم جاہل تعلیمی افتاری کمکل تانشور دی اہم پتہ بزیری چلوکنے چھے اسلام کے خدا نشکت ستا دی انکوانو یادی سکانو عبادت دارنگا کا او بدبختو اسلام کے خدا نشکت ستا سکانو تا پا اسلام آباد عبادت خانہ جوڑا کا دا پہ اسلام کی گمزے رکھنی ستا پہ 43-45 ایک عظمت ایمان اس ایکان تا عبادت گاہ جوڑے دا خطا تا نخ کاری نو دے ارز ملا کولو سکون پہ ٹیوی کے دے انفرانو مندر یا کی سو مسلمانانو دے آبو مندر رنگو مفتی صاحب تشریف راو پمیدار میں استقبال و قدرانو جواب را نعرہ تکبیر نرمولا پختون مولا نرمولا پختون مولا نعرہ تکبیر نعرہ تکبیر نرمولا پختون مولا ماشاءاللہ کیا ایک دور منگری کیا ایک مفتی سے خوز بیان کے خواہنا مخ کے دا کم دے کوہات حوالے سرماتا سا خبر ارسکڑی دا سر ترسن چکم و دی مخ پلو دے کوہات دی سونے نو کم غلط خیمہ دی آخر میشی ارز مدا کولو دی کی دا منگری کیا رہی ماشاءاللہ کیا رہی منگری خبت منزے باتے کیا رہی دی ٹیوی کو مندر یا دیگی چھتا دے کہ مسلمانان را پاچی دی ٹیوی کی مندر رنگو دا یاد ستے دا مندر نو دا دا سمادی ویل کی سمادی مطلب دا دا دی انتوانو لکم راجاوی دی اہو کم مذہبی پیشواوی اہو خمڑی سیزن بے دی اگر دے سیزیدون اپس دی اگر کمی ہیری بھی اگر ایرے روالی اگر یوزے کے خخی کی دیا ہو والا کم مزار دا دا کم کبر زیدہ دتا اما خلق سمادی آئی دی دو دا سمادی چھو 1930 لگ بگ دا خواہ و شاہو کے دا
جی انگریز دوری حکومت کے دو پل دا سمادی دزے کے جوڑ کرے کبر اگر کم ایرین پا کے خفی کری بھی باغا پاس ہر پا صرف جوا کوٹا ہوا اندوان کو سندنا یو زیبن زینا کان کی یو وار یا دو وار برتلو یو سو کسان مو صرف پل سمادی تا پکر اکتیری کی یو اندون پل ذاتی نشتا اگر پاس میں کم سکا اندوان رتلو اگو دے امو علماء تا درخواست ہو کا دے تاثر اجازت بھی سو مو دزے کے لگ مون تا توسیع کو بیوا کمرا جوڑ کو کچن کو بدروم پکے جوڑ کو مو دزے رسو مو دے شپیت انتظامات لگی تقریبا 1975 کے شیخ حسن جان شہید رحمہ اللہ ڈاکٹر شیرنشاہ رحمہ اللہ اگو ورد اجازت پتشت باندویر کو ستاسو تا اجازت تا اضافی و کمرہ صرف دور جوڑا گئی ستاسو کچن لٹرین دش پہ انتظام کی گی خوشت دارا ستاسو نبتاسو خپل مذہبی تبلیغ نہ گوئی بل شرط دارا ستاکی بتوسیع نہ گوئی دازے و نور نست روئی غٹو عدالتون انہا امیدی مشرانو پا اجازت سرا فیصلہ نافذ شوا آقا نفس موجودہ ٹیم کے اس 2020 کے یو دی دو والا یو اندو کرا کسو بدماشان بی ایمان خلق آئے واسسو پیسی ور تبیر کری ور تبیر تاسوی مو دا سمادی دا آس پاس زمک واقع لی دا زیس تر کری بیا خبون بدماشان مو دور بی ایمان اغوی چو مو دا منتر جوڑو وی کچا کی غیرت بی کم مسلمان کی کم مولا کی آدی مو مخی تراشی پا مو باندی دا منتر بند کی پتے موکے باتے دے دو خلق ایمان تا للکار کول میدا کرو بطلل پکاریو کنو پکا تاسو نتا کو سمبرت بطلل پکاریو کنو پکا پتے موکے باتے چو علماء کرام عوام ربا چی دو ادو کم توسیع کلی با چو رکوری چی مو اکابر و تا زیبر کرے آز ایک شانتا دمات کرے سمادی او سمشتا اب اتماشان حکوم اضافی زمک خستی و اضافی زین جور کرے ہو دب و خلق و صرف آغا زین مات کرو او دام اتول پکاری ہو کرو پکا سرن ہی پوازار کی تشیادان و سنورم امام بڑا جورا والا شنواز بائیناس تالا پاک دیدتا جزائی خیر دیدی مطور و مندر و آواز دو چت رو سو بیچ پر عدالت کے پر آئین کے کوہان شہر کے صرف دے درو امام بارو اجازت دا سنورم آتے بچی کلا بندیں بے مودہ بخبرے بندی دو چل رسی نو الحمدللہ غائی غربانی بند گرا کیو دیئے کہ دے امام باری وقت اجازت نو سو جھوڑائے والے مولا ناظم سے نور علماء ربا جی دو تاسو نو تے غیرت من آوام مرسرا شم آغا دا امام بارا ننم بند دا نو دشن دیتا خلق ما مخترم ربا جی دو صرف اگا اضافی زی و تران کو میڈیا تو را منافقہ دا و دا کم بیوکوف دانشور دی جاہل تعلیم یافتا دی دو کم رنگ بیر کرو رنگ بر تداویر کرو چو بورا مسلمانانو ظلم کرو دی نیدوانو مندر رنگو مندر او سمشتا و اکیسات شدیبا کم چی دی دو والا ایمیلی دا غام اندو دا خوان خبر دادا امو منکی اندو تابا دی مشر جوری دل شی اجرام جوری دل شی شیعو خطا پوس مکوا نو اگا اندو بھی چو ما چو واروی چو پتو با دی ایک شنواخ لاؤ نیا خستو اس عملی کی چو ما ور با دی خبر ہو کنو 300 چو دی 500-300 کسان با دی برچا کچوا چو کسان پر 50 پر لگ بکسیوٹی تانے کی چو گنکول تانے کی چو کڈیے تانے کی چو زنگل تانے کی دا دیمو اگا سرکار چو دان زانتا مسلمانی سوا و دان دی کے مت پوریزی نبی علیہ السلام مخی تلیلانی چیار رسول اللہ زخم مسلمانیم بدبخت پنار مسجد دیتا غیرت نرو چتی دو پا مدارس و باندی دیتا زمین نبیداری دو دین اتوان و پا منتر باندی و خلق زی باندی دیتا غیرت رو چت شو تم زانتا مسلمانی آئی نو تاقا کسانی بے گناہ پا دوچ تانو کی بند کری بیت ماشاءاللہ شنواز بھائی مولانا سب سے مجاہدین سے نور علماء کو شش اکڑو دو تبی تانے تا دوڑے مکانا پینا چاہے روکی استولو کرا خلقوں بھی مجھے قوان خلقو شکریہ ادا کرا تقریباً سے 50,000 بیر دا اللہ یہ ہفتے کے لکانے دینے جو شوئے ہو و دا ماشاءاللہ جو مجھے تانسو دے قوان آوان خپل منز کے سر اتفاق تا اپنا پس مجھے علماء بیلام کرکتا اب خلق سر خبر اوڑا سو
105 کوی نیولی 300 باندی برچه کٹ کری استاد ظلم دا کنه دا دیده ظلم خلاف آواز اوچتول پکاری دی کنه دی اوچتول پکا کلام سی دیمو علماء کرام کوهان پر ست باندی آواز اوچتی سدیده و روافیز و خلافی کدی روافیز و لکوم و علوم ندی سی تاسو پکلی کی دی دابی و کنوت سا مسلا دی نمو تاسو انشلا یک جان یک مشکو لبیت دی علماء کرام و پاواز باندی یک میدان تر روز و انشلا دی مو پا کوهان کی باتیم و کلام ماو تا نصر میشن چطول ام دقی حوالی سرا یومی کشمیر جمعی پوری زبانی جمعی منزر نفس ای مجمعیت والا ملگری اگو بسا بای نو بچه کنی ام دی مو جمعات تا زخیم چو طول اونیز دی تغا ریده نیکی گی اگو نو بچه کنی سا ملگری سور مذهبی جمعات کنی اور سماجی تنسیمونا ای دو با دی جمعی منزر نفس وی انگو پتک نده زینا با ریدی موتر سیکل و شکل که پیشاور چوک که آغازی با بیانو نکی گی بیا با کچاری و چوک دزو دی مو عنوان صرف یومی کشمیر بیلی ندا باوی جمادی استانی باندی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی و دنیا دا تشریف وڑے دی مو دی ریدی عنوان یو دام دا عظمت صدیق اکبر پتا باندی بوم بیانو نکی گی یومی کشمیر ریلی کی کشمیر آزادی حوالی سرابوم بیانو نکی گی نو طول ملگر و خدمت کے درخواست دا چه کلام دی مو علماء کرام بیایی سبایی رودونو تا روزایی رودونو تا بروزو خبال کوهان که مو خبالم بد امنی نخواهو و دی شیعه و بد امنی که خوبا بیرکل مکانه ویدو چه دی مو بزرونه بنشی سو کم را چه مو دی کوهان امن برباد اول خواهی سر و قربانو خود دی کوهان بد امنی دامو نبرداشتو داو یایی چه دی کوهان بد امنی مو نبرداشتو دی کوهان بد امنی مو نو یو خدا بھی چھے کلا اینام کی گی ٹول ماہ گھٹے بے ردونو تا موتا سر روزن او دسارا جمعے پوزی دو بجے تا ٹول ملگر انشاءاللہ کوششو کری انگو پٹک تزان رسوائی دزینا بے انشاءاللہ بے ریلی پشکل بیزو اللہ پاک موتا سر خبر و مادے عمل کولو تو فکرہ کی